انه يعني شلون هيك تريد تتعرف عليه تزحف لي؟ تزحف لي؟ لا يعني يا والله ما أدري. ربي، يعني معناها عندنا عادي عادي. ايش معنى تزحف لي يا جويد؟ انا لا تتغزل بي وتريد تتعرف علي. تزحف لي، اي نزحف. ليش؟ يا رب، ايش اقول له؟ شلون يعني أفهمه؟ الواحد في العراق اذا جاب يعني بيتعرف على بنت يزحف. الورد الورد. انت يعني تتحرش بي انه لا تزحف لي. لا، انا ترسل ورده، لا والله. شوف، شو أقول له؟ احنا عندنا لو هلا الواحد تفهم معها. نارو. ابلا ابلا، انا ابلا. شنو تبغين من ناصر؟ ها، عادي، يعني عادي نحكي بالشقة. انا اكيد ما راح احكي كلام مو حلو بحقكم، اكيد. اكيد لا، سلامات. ابلا. سلامات سلامات. احنا ما يعني انا لا ما تتغزل، لا تتغزل هيك. اسمع اسمع، ايش رايكم نبعد عن اللهجات ونبعد عن الدول؟ يعني افضل، انا اشوف يعني احسن يعني. يلا okay. الامانة الامانة يعني. okay، احسن. يا عمري يا ليث. وي. ليث يا قلبي انت. ها، ايش تقولين يا ساره؟ باخت ما عاد تنقال. وش هي؟ عنده شنك عادي، اضحك والله اعزز. ها، حكمك حكمك ساره، اعطيني وش؟ اضحك والله، اعزز. ايش؟ قولي قولي النكتة، اعزز. لا، بس كنت بقول ساره لما تعصب، ساره لما تعصب. ارحب يا بيبسي. حبيب قلبي يا غيث، منور يا قلبي منور، حب كبير لك، شكرا والله. قولي قولي، انا اضحك لك اضحك لك. لا، قولي. ما هي مو ضحكه. ها. بس كنت بقول والله انه شكراً. انه تتحرك لما الواحد يضايق بنت، يضايقها، بس يقولوا له لا تتحركش فيها، مو لا تتحرك فيها. هذه عندكم إيه، سوريا نفس صح؟ نفس المعنى، نفس المعنى، بس على هاي الكلمة ساره. عندكم سوريا صح؟ تحركش. لا تتحركش فيها، هيك بيقولوا لك لا تتحركش فيها. لا، ان عندنا في السعودية تحركش مثلا اذا فيها واحد ولا؟ تكلم مع بنته وضايقها يعني تحرش فيها. معروف. خلاص، شكرا لكم، الله على غرف درس التحرش تتقرب ده. يعني بالشقه تتقرب. ابلا ابلا ابلا، مازن، شكرا مازن. ارحب يا جود العنزي، ارحب يا جود العنزي. يا عمري يا غيث، غيث بوسات. اي لا تتحرك شيء، لا تتحرك، لا تتحرك شيء في صديقاتي. اسد اسد يا غيث. ولا حق الصحوة الصباح. لا تتحرك ولا شيء حق في الصحية في صديقاتي. الصباح يا جود. يا رب. امزح معك أمزح. مازن بعد قلبي. ايش ابو ايه؟ ارحب يا بيبسي، حي يا بيبسي، حي حي يا بيبسي، حي بيبسي. اي بيبسي دعماني. بيبسي. ارحب يا جود العنزي، حي يا جود. ابا قلوبكم والله ما جود، بعد قصرت، قلبي يا داعمين جود. كلكم، اقسم بالله شكراً الحكم لكم. الاول. كفو من داعميني. والله حب مكبسين كبير. والله ما كفو. قصرتوا. ناصر، من تبي تحكم؟ انا بحكم ساره. ساره، عندي لك انت حكم علي حصانه، يعني حكم بحكم. يعني تنفك الاحكام، سماح. يعني انت صرت كنت بتحكميني انا، الحين خلاص روح الحكم. يا عوينك يا خلودي. ما ابغى، احكمني. يلا، الحكم الاول، تاكلين خمس بيضات بكسور. ناغو. الاسطورة والكمال. ليش دعوه نازل لك مليون؟ خلي اكتبهم عشان اسمع احكامك، راح الحكم اكتبهم. sorry ناصر، ساره، ها. دقيقة، بيبسي، جود، شكرا لكم. كفو كفو من ناغو، شو داعمين. تنفذين انت؟ انت اعطيني احكامك. شو اذا تنفذين ناغو؟ انت اعطيني احكامك، انا اشوف احكامك. احس انه يعني انا ما ابغى يعني اقول لك احكام ما تنفذينها هاي انت. انا لو ادخل اول مرة جولة معاك وباخذ الجولة اقول لك سماح، لان اول مرة بدخل معاك. انا ضفتك باخذها حصانه. ايش؟ حصانه. لا والله كثر خيرك، يعني كلش شكرا عمر، والله ما قصرت. والله حصانه. ما قصرت. خلاص طيب. شكرا. عفوا عفوا. ناصر. لا، ما ابغى حصانه، اعطيني احكام. ها، ايش تبين؟ اعطيني احكام. لا خلاص، سامحناك اول ولا واحدة لا. متفق عليه يعني. شكرا. يعني شيء نتكلم فيه. يا عمري، شكرا. ناصر ناصر. يعني زي مشهد تمثيلي. ما اعرف امثل، ما اعرف. ناصر ناصر. ها ها. انا استاذن منكم وتشرفت فيكم وانا بروح والله أصلي. شرف طيب؟ كبير والله يا جويد. شرفنا وجعلك فيك ما تشوف شر يا قلبي، شرفنا فيك. شرفنا. يلا اسمحوا لنا على الازعاج شباب، يلا السلام عليكم. يلا يلا، انا هم اخليكم براحتكم. ساره. يلا. مع السلامه. شوف، خلينا براحتنا. تخلينا براحتنا. ناغو. ايش فيكم انتم؟ ناغو. يا ولد حقين يلا تيك توك مع غريبين. يلا مع السلامه. سلامات، شوف الصاله عندنا. شنو ها شنو؟ عاد. كذا ليه كل انا اللي الناس بخليكم على راحتكم، تبون شيء؟ لا لا لا، ايش فيك؟ سلامات. جيبوه جيبوه الناصر، جيبوه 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 الناصر. وين الناصر هذا؟ يا جيبوه جيبوه جيبوه. وين رحت؟ سلامات، ايش فيك؟ ها لا لا خلاص، يعني بروح اصلي، اذن. عادي روح صلي عشان لا تترك متابعينك لحالهم، خلينا نحكي وياهم نسليهم. روح صلي صلاة مقبولة، روح. يلا يلا، الحكم الحكم صار. خلاص طيب يا ورع، طيب يا ورع. ها وش هو؟ خلاص. صلاتك هم، روح صلي حكم بعدين. حكم ها؟ ايه غصب. يلا يلا خليكم لحالكم. والله صدق بتحكي وياك وتقول لك هيج. ايه شلونك؟ هلا يا راحة هلا. شفتوا شفتوا الناصر؟ حسبي الله حسبي الله. استغفر الله العظيم، ما انت بطبيعية يا نار. ليش؟ قال خليكم لحالكم. نارو ايش رايك بايلاينري؟ والله يجنن، راس انت مضبوط. قربي اشوف. احس هذا الهايلاينر لو تخليه ويا رموش يطلع يجنن. صح؟ بس خلاص بمسحه مع الاسف، هذا يجي مرة في السنة ظابط. والله حلو، مبين متعوب عليه. شوفي عندي غمازة. اجمل واحدة عندها غمازة. الله عسل. يا جماعة كل اللي عندي بالله يضيف نارو. يلا يلا بخليكم لحالكم يلا. اي اي مثل ما يسوي ناصر. اي اي اي. وين كريم؟ جيبوا الكريم. ييه كريم سد ال live، يا سد ال live. كريم سد ال live. اوبا اي اي. وش اللي يلا يلا. اقول اسمعي، تراني بجي المانيا، اذا جيت المانيا انا اطلعي من المانيا، لا تشوفك عيني. ما تتحمل جمال ادري صح. ذي مي بصاحيه هذه، ايش فيها ذي؟ اي ليش تقول لي اطلعي؟ خير ها؟ خير خير. يلا انا اخليكم لحالكم يا جماعة، خذوا راحتكم. سلامات خير. ايه ايه علق okay يلا. اليوم البث، اليوم البث. وين راحت سارة؟ نزلها نزلها. باع فورا كمش التليفون. باع باع رسالة رسالة. شوف شوف. ها؟ لا لا والله والله مو سارة والله. أنا ما قلت سارة، ليش خالي ببالك سارة؟ راوينا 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 راوينا، خلينا نشوف راوينا. ليش اراويك؟ ليش اراويك؟ ليش اراويك؟ لا بس نشوف. لا، ليش انت مهتمة لهالدرجه؟ انا ما مهتمه. إلا انا مهتمة. قاعد اشوف انت ايش تسوي، انت قلت من واحده. لا. قلت لي لا، لو انك ما انت مهتمة ما قلت راوينا. دا اقول لك راوينا، دا نشوف ايش تسوي. اجل كم؟ أمم. بعدين يا نارو، لي 5 ايام ما بثيت. اي صدق؟ لا. ليش؟ سؤال، لا كلام، لا مدري وش هو. ليش لهالدرجه؟ يعني ناصر ما يعني لك؟ يعني ناصر صديق، يعني ما يعني لك شيء ناصر؟ ليش؟ شلون؟ ليش؟ ما يعني لي ناصر اخوي. ايش صديقك؟ يعني مثلا 5 ايام غايب يعني. صديق انت، ما في كلام كذا صديق. ها؟ okay، مرة ثانية اسأل عليك، خلاص، ما يكون الا خاطرك طيب. خلاص، كفو عليك. يلا تدلل، نسأل عليك ونطمن المتابعين. تكبيس تكبيس يا شباب، كبسوا الشاشه. ايوه، شو اخبارك يا نارو؟ من زمان عنك والله. الحمد شو لله، شو اخبارك؟ اخبارك انت؟ عساك بخير. إيه، اللي يحكي وياي يباوع لي، ايش بيك؟ والله يعني رسالة مهمه، والله العظيم. ها، انا صاير امسك جوالي واجد، مو طبيعي. شباب، 25 ورده، 25 ورده guys. طبعا اليوم ترى بنبث فرماح إن شاء الله. وروداتكم حياة تاتي، حياة طاطي. اليوم إيه يا بنبث ناصر. فرماح. كلكم مش شو كنت حلو. ناوي تجي على المانيا عشان اطلع منها please؟ آه والله، ان شاء الله بعد عيد الاضحى، بس مو المانيا وبس. ها. بروح المانيا، يعني باخذ جوله. نور المانيا، نفرش لك القاع ورد. الله يسلمك ويطول بعمرك. يقولون افضل شيء انك تنزل بالمانيا في البدايه، يعني في مطار اكيد والله. مطار ميونخ، لا مو ميونخ. ميونخ، إيه. لا مو ميونخ، لا، قاله لي كروم، شو اسمه؟ ميونخ. لا، مطار فرانكفورت. فرانكفورت، قريب فرانكفورت هنا.